اللہ الرحمن الرحیم جی اساں اوکل بن جنید جا شکر گزار آئیوں جے اساں جے گوٹھ میں ہینڈ پمپ دنو اساں پانی جی ڈاڑی مشکلات تو ماشاءاللہ اساں جے نی پانی میں 15-20 گھرن سائیں جا اساں تے قربن جے اساں جے نی گوٹھ میں ہینڈ پمپ دنو جے کو انن غریبن جی سار سنبھال میں اللہ کا دعا تے اللہ سیں قبلہ کے Yeah.